تہاری، کئے مہ ویران چراغاں بالی۔ بیا منی واہگ گرمیں جنت۔ واہ۔ بیا۔ بیا منی واہگ گرمیں جنت، بیا منی واہگ گرمیں جنت۔ کوئٹہ آس مبی دوزہ بی۔ زبردست۔ کوئٹہ آس مبی دوزہ بی۔ دل گنوکیں کہ شپاں ڈوباری، کئے مہ ویران چراغاں بالی۔ باز وش۔ تو منی ساہگ سارتیں آپے۔ تو منی؟ تو منی ساہگ سارتیں آپے۔ تو منی ساہگ سارتیں آپے۔ من مباں روچ ترا پیلاشی۔ من مباں روچ ترا پیلاشی۔ دل گنوکیں کہ شپاں ڈوباری، دل گنوکیں کہ شپاں ڈوباری۔ کئے مہ ویران چراغاں بالی۔ ماہ سر بیت کہ بی روچ تا۔ واہ۔ واہ۔ ماہ سر بیت کہ بی روچ تا۔ ماہ سر بیت کہ آ روچ تا۔ زند ہر جا کہ بہ بی تہنا بی۔ باز وش، باز زبردست۔ زند ہر جا کہ بہ بی تہنا بی۔ دل گنوکیں کہ شپاں ڈوباری، کئے مہ ویران چراغاں بالی۔ باز زبردست، باز خوبصورت، باز جوان۔ عطا شاد ءِ یک شاعری ہے کہ آ ترجمہ بوتا اردو ءَ اے وڑا ہیں۔ میں آدم کی اولادوں محبتوں کا جائز وارث، سچ ہے کہ تیری جیت نے مجھے مرگ زدہ بنا دیا۔ تم خوش ہو کہ تمہارے جبر نے آج پھر زندگانی کے بہادر سپوت کو مار ڈالا ہے۔ واہ۔ کیا سروں کو کاٹ کر تم زندگی کی سوچوں کو مار سکتے ہو؟ کیا پھول کو توڑ کر اس کی خوشبو سمیٹ سکتے ہو؟ واہ۔ میری موت چاہتے تو روح کو مار ڈالو۔ واہ۔ مجھے مارنے کی تمنا ہے تو محبتوں کی آرزوؤں کو مسلوب کر لو۔ واہ۔ شعور کو گولی کا نشانہ بناؤ۔ واہ۔ میں موت سے نیست و نابود نہیں ہوتا، میں محبت ہوں، یرغمال نہیں بن سکتا۔ قیامت تک میرے نقش پا باقی رہیں گے، جب تک جہان ہے میرے لہو کا چراغ جلتا رہے گا۔ جلتا رہے گا۔ جی شرپداراں، مجلس شعر و شاعری ءِ دیما روان ایں۔ عبدالحمید چہ قطر ءَ گوں ما ہمنیاد انت و گوں ما آن۔